السلام عليكم ليزامي، كنتمنى تكونوا بخير. مرحبا بكم في هذا الفيديو جديد. اليوم ان شاء الله غادي نديروا تصحيح الامتحان ديال الباك الجهوي جهاد بن ملال خنيفره. يعني كما كتعرفوا يعني لوفغ اللي كانت محطوطه هي كونديد، يعني حطوا تقريبا دو شابيتر، حطوا النص الاول من الشابيتر 5 والنص الثاني من الشابيتر 6. اذا الاخوان كما العاده يعني كتقرا النص مزيان، كتقرا الامتحان كامل، اسئله كامله. يعني اللي يقدر يكون شي مره شي سؤال يعني كاين الجواب ديالو في سؤال اخر الى اخره. يعني كتقرا كل شيء وكندوزو الاسئله. يعني كيف العاده الاسئله الاولى راه سهله. يعني عطاوك هنا لوفغ راه كاينه في النص، يعني كونديد كتب غير كونديد بلاش هذيك او لوبتيميزم، كونديد صافي. دونك لوتور فولتير اسمح لي هاد الستيلو راه شكل شويه. ناسيوناليتي، دونك ناسيوناليتي ديال لوتور، يعني غدير اوتور فرونسي، اوتور فرونسي يعني هو معروف فرنسي. يعني الكتاب اللي عندنا في الباك كاملين فرنسيين الا محمد خير الدين. يعني عندنا بالزاك فرنسي وفولتير فرنسي ومحمد خير الدين مغربي. دونك لو سياكل يعني لوفغ دارت في 1759، يعني القرن هو 18، يعني لو 18 siècle. ندوز دابا السؤال الثاني. Pour situer les deux textes dans l'œuvre, le narrateur montre des personnages sur partance pour يعني bien sûr le Portugal. يعني le Portugal. هذا بالنسبة للكونتكستواليزي. داكور، دو بوان، جوج نقاط. ندوزو دابا l'analyser. C'est على 6 points, على 6 نقاط. Durant leur voyage, les personnages sont pris dans une tempête. Dans la liste suivante, deux personnages qui sont restés vivants. شكون اللي بقى حي؟ يعني bien sûr بقى voilà Pangloss et Candide. Peut-être عندنا هنا الجواب ديالهم في النص. donc Pangloss et Candide furent portés sur une planche. يعني هادو بقاو حيين. هذا donc l'anabaptiste راه كان دفعوا هذا قتلو لو ماتل. Lisez le troisième paragraphe de À peine-t-il à ceux des ruines. Donc quel est l'événement survenu؟ يعني هنا قال لك قراو دي في هذا الباراغراف هذا. يعني حدوا لك هنا الجواب ما غتجيبوش من اي بلاصه وانما في هذه البارتي هذه. À peine ont-ils mis le pied dans la ville حتى des ruines. يعني اشنو ليفينمون اللي وقع هنا؟ دونك سهل. الا لاحظتوا معايا à peine, voilà, pleurant le mort bienfaiteur, donc هذاك l'anabaptiste, qu'ils sentent la terre trembler, d'accord? Donc هذا هو l'événement, d'accord? يعني انت غتكتب tremblement de terre ولا la terre tremble، كتبها غير هكاك tremblement de terre. N ici de terre. La question suivante, conséquence nécessité de conséquence de cet événement. يعني قال لك عطي جوج ديال النتائج ديال هاد الحادث هذا. donc conséquence 1 conséquence 2. donc هنا راه كاين بزاف. voilà. donc conséquence 1 مثلا تقدر تقول voilà des tourbillons de flammes pour débriser. donc la mer s'élève en bouillonnant dans le port et brise les vaisseaux. هذا conséquence الأولى. يعني brise les vaisseaux هرست دوك القوارب ولا قوارب يمكن بالعربية qui sont à l'ancre. عاوتاني الكونسيكونس الثانية des tourbillons de flammes et de cendres couvrent les rues et les places publiques. هذا الكونسيكونس الثانية. conséquence الثالثة les maisons s'écroulent. d'accord. الكونسيكونس الرابعة les toits sont renversés sur les fondements. يعني اي حاجه درتيها هنا صحيحه. اي لي شنو ما تقراتش ليا لان النص ما مطبوعش مزيان. عاود ثاني يعني هذه الكونسيكونس الخايبه بزاف. يعني 30,000 habitants de tout âge et de tout sexe sont écrasés
sous des ruines. يعني هاد الكونسيكونس ضروري ديرها لأنها هي اللي فيها الأرواح البشرية. وهاد القصة راه بصح راه كان وقع هادشي بصح نيت. تري بيان. دونك أي حاجة درتيها هنا راه صحيح. هادشي اللي شفنا كامل أي حاجة فيها درتيها صحيح. دونك نشوفوا السؤال 5. Donc observez l'énoncé suivant. 30 000 habitants de tout âge et de tout sexe sont écrasés sous des ruines. Donc la figure de style dans cet énoncé est-elle une antithèse ou une hyperbole? Donc انت اللي كنتي عارف شويه غتعرف انها ماشي antithèse وغتعرف انها hyperbole. Donc الجواب الصحيح هو hyperbole. Très bien. Cette figure de style montre l'insignifiance des dégâts causés par l'événement ou la gravité des dégâts. يعني bien sûr كنعرفوا ان l'hyperbole راها ديال l'exagération. يعني هنا on a exagéré la gravité des dégâts. يعني نبينوا ان هادوك الخسائر راهم كانوا كبار وكبار بزاف. يعني 30 000 habitants de tout âge et de tout sexe sont écrasés sous des ruines. هادشي راه وقع بصح نيت في 1755 في البرتغال في لشبونة. Dans le tableau suivant, rattaché à l'aide d'une flèche chaque élément de la colonne A qui lui correspond dans la colonne B. Donc A, quoi? Donc donc bien sûr donc organiser autodafé. هذه quoi? Qui? يعني شكون اللي باغي يدير هادشي هذا؟ Voilà, donc les sages de Coimbra. Donc c'est majuscule Coimbra. Donc Coimbra هي واحد الجامعة كاينة في البرتغال. كانت في البرتغال ومازال حاليا ربما. Pourquoi? يعني علاش donc les sages de Coimbra اشنو قرروا انهم organiser un autodafé. Donc l'autodafé شنو هو؟ l'autodafé هو نحرقوا الناس. علاش علاش نديروا هادشي؟ bien sûr pour empêcher la terre de trembler. يعني وقال هما هادوك كوا قال هنا مختلفين. دونك كوا مع الوسطانيه وكي مع الفوقانيه وبوركوا مع هادي حداها. هاد الاسئله في النص الثاني. داكور. complétez le tableau suivant d'après votre lecture du texte. يعني غتقرا النص وغادي تجاوب. donc Candide il a écouté. اشنو كان لو جوجمون ديالو؟ voilà donc راه ساهله الاجوبه كاين هنايا. l'un pour avoir parlé et l'autre pour avoir écouté. donc هنا هذا pour avoir écouté هذا. donc هذا il a écouté هذا il a parlé. d'accord point. donc هاد il خصها تكون كبيره. donc هذا il est pendu علقوه. d'accord. donc il était décidé par l'université de Coimbra. هادشي شفناه في الاول. pour avoir écouté dernière. donc Candide fut fessé en cadence. d'accord. donc il est fessé en cadence. donc fessé l'accent هنايا fessé en cadence. donc هي هذه. donc fessé en cadence. يعني fessé en cadence يضربوه في المؤخرة ديالو كما تنقولوا. pendant qu'on chantait. يعني هما كيغنيو هما كيضربوا فيه. يعني كوميك شي شويه فيها الضحك شي شويه. très bien. donc l'intention du narrateur est-elle de montrer que les peines données aux personnages sont justes ou injustes? bien sûr injustes. يعني عاقب الناس على والو. انت دويتي غادي نشدوك الاخر تصنت ليك تا هو نشدوه. donc l'autodafé a-t-il empêché les catastrophes naturelles? donc l'autodafé نعاود شنو هي كيشدوا شي ناس وكيحرقوهم بواحد العافيه اللي خفيفه. علاش؟ باش قال لك زعما نعاقبوا روسنا باش الله ما يعاقبناش. donc l'autodafé a-t-il empêché les catastrophes naturelles؟ هنا غتشوف ها هو هنايا. فوالا هادشي هذا حرقوه هذا قتلوه كله واش داروا ليه. فوالا لو ميم جور لا تير ترومبلا دو نوفو. يعني في نفس النهار عاوتاني هذيك لا تير تزلزلت عاوتاني. دونك لا ريبونس هي نو. دونك l'autodafé n'a pas empêché les catastrophes naturelles. donc justification غتكتب لهم هاد لا فراز هادي.
le même jour, la terre trembla de nouveau avec un fracas épouvantable. تكتب هذه كاملة تكتبها هنا في la justification. صافي تكتبها في la justification راه هي la justification. À votre avis, donc الأسئلة ديال la réaction, donc réagir face au texte. Donc à votre avis, le fait de brûler vif des gens est-il un spectacle à regarder? Donc قال لك ودي في نظرك واش لو في اننا نحرقوا شي ناس هما حيين واش اسكو سي ان سبيكتاكل واش هو واحد الفرجه اللي خصنا نتفرجوا فيها جوستيفي فوتر ريبونس على حسابي انت خصك تقول لا بطبيعه الحال ما خصك تقول ايه لان هادشي افكار ارهابيه واجراميه دونك غتقول انت ا مون افي لو في دو brûler vif des gens n'est pas un spectacle à regarder c'est un crime à fuir مثلا هذا غير على سبيل المثال دونك غدير à mon avis دونك سمحوا لي على الكاليتي ديال الصوره لان الورقه اصلا ما طبعتش مزيان à mon avis le fait de brûler vif des gens n'est pas un spectacle. N'est pas un spectacle. C'est un crime à fuir. مثلا غير على سبيل المثال مثلا بحال قلنا لهم اودي باللي ديما جاوب ساهل هاد الاجوبه هادو ساهلين عاطينك جوج سطوره جاوب في جوج سطوره صافي ما تفوتهمش دونك قلنا لهم اودي بان هذاك تحرق الناس حيين راه ماشي سبيكتاكل وانما واحد الجريمه اللي خصنا نهربوا منها غير على سبيل المثال وصافي يعني تقدر تفكر كاين اللي غيعطي جواب احسن من هذا بطبيعه الحال فوالا دونك ندوزو للسؤال يعني الاخر وقيله غادي يكون هو الاخر فوالا هذا هو الاخر les solutions prévues par les sages de Coimbra sont-elles logiques ou illogiques يعني قال لك وديك الحلول اللي عطاو هذوك لي ساج يعني الناس يعني العلماء ديال الجامعه واش منطقيه ولا غير منطقيه انت خصك بيان سور غير منطقيه يعني كيفاش نحرقوا الناس باش الارض ما تزلزلش مستحيل يعني غير خربقوها وصافي يعني كانوا شويه يعني الجهل وصافي كان الجهل بزاف يعني يقدر تقول انت مثلا les solutions prévues par les sages sont illogiques virgule مثلا voire bizarre car comment le fait de brûler des gens empêche-t-il la terre de trembler مثلا donc كتبوها les solutions prévues par donc les solutions voilà prévues par les sages voilà donc نقدروا نكتبوا par les sages S donc le stylo حتى هو ما بينش par les sages sont ودير illogique illogique يعني غير منطقية مثلا virgule voire هاد فواغ بحال هي بل في العربية عندنا فواغ بيزار داكوغ يعني غريبة ولا غريبة الأطوار فيرغول كار كومون بحال غطرح واحد السؤال كومون لو في دو brûler des gens empêche-t-il la terre de trembler فوالا ندير واحد علامة
الاستفهام، يعني بحال طرحتي واحد السؤال جاوبتي بسؤال، يعني كنقولوا سؤال استنكاري، يعني ان ما يمكنش ان واحد تحرق الناس باش الارض ما تزلزلش. دونك شنو باقي لنا دابا؟ باقي لنا غير لا برودكسيون اكريت. نشوفوا اشنو نحطوا فيها حتى هي، يعني حتى هي عندها علاقه بالنص. داكوغ، عندها علاقه بالنص. ديما ردوا البال هاد القضيه، يعني راه غالبا كتكون لا برودكسيون اكريت عندها علاقه مع النص. Donc certaines personnes continuent à croire que les catastrophes naturelles, maladies, inondations, tremblements de terre, sont dues à de mauvais comportements, mensonges, vols, crimes. Qu'en pensez-vous? Rédigez un texte argumentatif dans lequel vous exposez votre point de vue, justifié par des arguments. Donc lors de la correction, il sera tenu compte des éléments suivants. Le discours ou la langue. يعني تكون كتكتب مزيان وبلغه سليمه. يعني هنا شنو قال لك في السوجي؟ قال لك ودي ان بعض الناس باقين كيعتقدوا ان يعني الكوارث الطبيعيه كتجي من التصرفات السيئه ديال الناس، يعني كذوب، السرقه، الزنا، الفساد الى اخره. اشنو بان لك نتايا؟ يعني انت عندك جوج الحلول هنايا، يا غتخدم لو بلان اناليتيك، يعني تحلل هاد الظاهره هادي، يعني الاسباب اللي كتدفع الناس انهم يعتقدوا هذا الاعتقاد هذا والنتائج ديالو وشي حلول، يعني لو بلان اناليتيك. او لا تخدم بلو بلان سامبل، داكور، تقول او تبين فيه ان هاد لي كاتاستروف ناتورال ما عندهم حتى شي علاقه ب لي موفي كومبورطمون. داكشي طبيعي كيجي بوحدو. يعني الناس حلوا دابا، لاحظتي دابا علميا الزلزال كيفاش كيجي، الريح كيفاش كيجي، هذاك التسونامي كيفاش كيجي، يعني اي حاجه ما عندهاش علاقه لي كومبورطمون ديال الناس. فوالا. دونك غتجاوب مزيان، تكتب بلغه سليمه وصافي، راه غيحسبوا لك لا نوت ديالك مزيانه ان شاء الله. دونك الا عندكم شي سؤال مرحبا في لي كومونتير، تهلاو ليا في راسكم وتبارك الله عليكم.